ассалому алайкум дӯстони азиз, хабари нохуш. ҳаҷнигори маъруфи тоҷик, ҳунарпешаи халқии Тоҷикистон Убайдулло Раҷабов дар синни 80-солагӣ аз олам чашм пӯшид. Сабаби марги Убайдулло Раҷабов айни ҳол номаълум аст. солҳои зиёд дар соҳаи театру кино фаъолият кардааст ва тамоми мардуми Тоҷикистон аз намоишномаҳо ӯро мешиносанду дӯст медоранд. ба хонаводаи марҳум ҳамдардӣ баён мекунем. равонаш шод буд. شیوان نشوی الان با تو نگویم زود بیا بابا غفور التماس گوسفندو سرتت امام من نمیکشد. گم شو از اینجا. امت که من خودم همراهش کردم. سرتت گوسفندویا گم شو از اینجا. رفت تو بشرت زبان نبینم. رفت تو دلف دومن برو بجم یا فقط قطی زنک و کار داری. برو بجم گم شو از اینجا. گم شو بگم یم صاحب بزرگستان استغفر برو الله. بجم سرتت بجم برو بجم غفور جون داریش سفیدت صدقه کارت گفتید غلام میشوی. کارم گفتد خود را خواجه بگیری. این هیلت نمیگذارد. غفور جون آخر من نمیدونستم تو غفور جان بابا میگفتی کو نظرت نمیگیریم. 100 بار گفتم که بابا نگوی تو را مسخره میکردی. بابای غفار در پیش من زالی نکن. در راه رسول خدا. التماس نکش. آخر حیوان بی عقل از کجا بدونه که شما قسم خورده اید؟ حیوان عقل ندارد. صاحبش عقل ندارد. آی بی نعمت شده است. حالا من او را از سیخ کباب میگذرانم. سنم این کاری تو از سیخ کباب میگذرانی؟ تو پاره میکنی؟ اختیارت. من خواستی خودم را میکنم. فهمه؟ غفور جون نخواد من به شما دشمن باشم. ضرری رسانده را کی بده؟ آقا جون نگو اکا سنم. ببخشید آخی. گوش کن سنم. من باشد همه این باغ راه صدقه یک تاری موید. لیکن همش عیب خودت. چی خیلی عیبی من؟ اگر راضی می شدی گوسفندان را سردی؟ سنم من از کی کمم؟ نه از کی کمم؟ او شما یگانه مردی با ناموس و نامداری دهید. چرا با چشم من این طور نگاه میکنی؟ دختر بیناز نمی شود. آش به پیاز. باز چیکار کنم؟ غفور جون جان گوسفندا را به خانه کنید.